سائين شاهد متو جيڪو دوست آهي اهو اسان جو خاص ماڙو دوست آهي ماشاء الله. ٻيا به دوست اسان جا کوڙ آهن. اڄ ڪچهري ۾ ويٺا آهيون چاچي عاقل جي اوطاق ۾ ته اڄ ان کان اسين ڏور جو پروگرام سڻنداسين. ڏور آهي ڳجهارت جو پروگرام، ها ڳجهارت اسين ٻڌنداسين ان جي زبان سان. سائين شيئر ڪرو. واه واه سائين واه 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 ٿيندي وڃي. مٿي آواز وري مٿي آواز سان ٿيا وري به وڏي به واه رفيق واه واه رفيق واه رفيق رفيق متو وڏي محمد رفيق واه واه سائين توهان جو شعر بهترين سائين مبارڪي توکي. هل. وڏو ڳئو نٿ جر جي موڪ مھرو سري ملڪ ساڻي ڀون مگري ويلات ھيرات ڳئو پوپٽ. ڏاڍو سٺو ڏاڍي سٺي. عمر جام ڪيائون وڏي محنت ڪيندياس موڪل ڏني سومري ته آئون اتن هوندياس سري ٿي ساڻي ۾ وڃي ٻڪري چاريندياس ۽ رات ڪريندياس پوء پٽ سڄي ٿي ماري. ڏاڍي سٺي سبحان الله واه سائين واه سائين واه بهترين جوڙو ڪر دوست محمد نوڙي شيئر ڪندو گذارت ڪچهري ۾. جيڪا رات هتي سا نه رات اتي، عمر ادا تنهنجي ذات ڪنا اسان جي ذات هوندي. جي جي واه. رات رهي ته جڙي رهي. شابش چاچا عاقل واه واه سٺو. رهي. جيڪا رات هتي سا نه رات اتي، عمر ادا تنهنجي ذات ڪنا اسان جي ذات هتي. جيڪا ليل هتي سا رهه نه اتي، عمر ادا تنهنجي ڪير ڪنا اسان جي ذات هتي. ڏاڍي سٺي واه سائين واه. جر جون جر جا جن سا او نالا نام تن سان. واه واه دوست محمد واه. اري رام ريجا تن سان. ماري وڌي رفيق ڀائي شابس موتوي صاحب کي. نالو ڪو رودو ٻيو رام. ڪي جر جون جر جا جن سان او نالا نام تن سان. ڪي قسطيون قسطا جن سان او رودا رام تن سان. ڏاڍي سٺي نوڙي صاحب گذارت توهان جي سٺي. ٻيو سليمان آلي پوٽي کي. سليمان آلي پوٽي جو نمبر اچي ٿو. فوٽو اچي ٿو ڌيان رکو. حسين ۾ چينل تي. سائين سليمان ڪر. ذاتيون گاهه پنڌ ويڪرا جتي گاهه پکي پون پو نالا عيب بنديون بيٺا ائين چون پڄ جو نانا مست ٿيو سي عورتو زبي ڪيئن پون پو عورتو زبي ڪيئن پون. واه واه سليمان آلي پوٽا واه واه. بهترين. مومل واري. واه سائين واه عاقل آلي پوٽي کي شابس جوري وڌئي. بابا سائل ڪري ڇڏ. ذاتيون گاهه پنڌ ويڪرا جتي گاهه پکي پون پو نالا عيب بنديون بيٺا ائين چون پو جنهن جو نانا مست ٿيو سي عورتو زبي ڪيئن پون عورتو زبي ڪيئن پون. جي بدرا گام گجر جا اتي بادشاهه ڪانء ڪن آٿاڻيو کيما کوڙيو ٻاٻيا ائين چون پو راڻو رات مست ٿيو سي مومل جي منهن ڪيئن پون مومل جي منهن ڪيئن پون. واه واه ڏاڍي چڱي. پکي مال جي ڪئي پوک ذاتين ڪئي نالي نامن کان پوء آئون عورت ٿي آهيان. واه سليمان جت واه. واه ڏاڍي سٺي سائين. چڱي چڱي جيئندي بچڙي چڱي سوهڻي ويچاري نماڻي. صحيح آهي. پکي مال جي ڪئي پوک ذاتين ڪئي نالي نامن کان پوء آئون عورت ٿي آهيان. بيل. وڏا ٿيا ڀائي. بابا. خوف هڪڙو جوري هن کي سمجهڻ ۾ اچي. پکي ٻڍي ڪڍ ٿي ٻولي نه ٿي ڏئي، کاڄ ٻولي سر سنڀائي نه ٿي ڏئي، ڪنجهه سير ٿي ڏئي. ڀيڻ پکي، هاڙهي پکي. پڇ ڪوٺاري ڪانه ٿي ٿئي، پڪ نٿي ٿئي، تاڙو نٿي ٿئي. واه نبو خان متوا واه واه واه. پکي مال نبو جي خان ڪئي متوا. پوک ذاتين ڪئي نالي نامن کان پوء عورت ٿي آهي پکي تاڙو مال جي توار پوک سرا نالو ظاهر ٻيو ظهير عورت رني وسڪاري وسيجن ۾ مارئي کي پنهنجو ملڪ ياد آيو پوء سهيلين کي سامهون چئي ٿي پکي مال جي ڪئي پوک ذاتين ڪئي نالي نامن کان عورت ٿي آهيان جي تاڙي توار ڪئي سرا ٿيا سنگهار پوء آئون زارو زار رني آهيان. سٺي آهي ڏاڍي سٺي سائين شابس ڏاڍي سٺي آهي. ٻي ٿي وڃي جوڙو سليمان. ڪڏهن اٺن تي ڪڏهن ڪاٺن تي ڪڏهن لڪن منهنجي رنگ ادا عمر منهنجي ملڪ تي مون ڌڻ جا ڏٺم ڏينهن. شابس شابس. ڪڏهن مئين تي ڪڏهن چانگن تي ڪڏهن لڙن تي ڪي ڪڏهن ڪسن تي ڪڏهن پنڌن تي ڪڏهن رنڌن تي. ڪڏهن ليٽن تي ڪڏهن گسن تي ڪڏهن لانڌن تي رڙن تي مئين تي ڏاگن تي. بندن تي. رندن پندن تي. جيئي پئي ڃا. ڪاپي ڪرتا رکو. ڪڏهن اٺن تي ڪڏهن ڪاٺن تي ڪڏهن لڪن منج رنگ ادا عمر منهنجي ملڪ تي مون ڌڻ جا ڏٺم ڏينهن. ڪڏهن ليٽن تي ڪڏهن لهڙن تي. ڪڏهن لڙن تي. اٺن تي اڏن تي. پڳن تي پيرن تي. رندن تي. ڪالهه ڏٺا، اڄ ڏٺا، صبح ڏٺا. نڪري ٿي ڳجهارت ڪچهري مان. چڱي آهي. ڌڻ جا. وڳ ڏٺا ڪي. چپ چپ ڌڻ ڌڻ جا. ڪنڊيا ڌڻ جا. شابس واھ. ڌڙا ڌڙا. تار ڏٺا ڪي، ڏڪ ڏٺا ڪي. واھ واھ. ميا ڏٺا گورا ڏٺا. ڪڏهن چورن تي ڪڏهن چورن تي. ڪڏهن اٺن تي ڪڏهن ڪاٺن تي ڪڏهن لڪن منهنجي رنگ ادا عمر منهنجي ملڪ تي مون ڌڻ جا ڏٺم ڏينهن. شابس سليمان جيتا شابس. اري بابا درن نٿي ٿئي خير. شابس عاقل سائين. عاقل ماري وڌي پوڄا ته ڀڄي. واه واه. اٺ جو ٽپ ڪاٺ جو ٽوڙو لڪ جو لال ملڪ ملير ڌڻ جا ڪڪر ڏينهن جي ڪال. چئي ٿي ته ڪڏهن اٺن تي ڪڏهن ڪاٺن تي ڪڏهن لڪن منهنجي رنگ ادا عمر منهنجي ملڪ تي مون ڌڻ جا ڏٺم ڏينهن جي ڪڏهن ٽپن ۾ ڪڏهن ٽوڙن ۾ ڪڏهن لڪن منهنجي لال ادا عمر ملير تي مون ڪڪر ڏٺا ڪال. ڏاڍي چڱي واه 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 سليمان واه. عاقل ڳجهارت ڏي. عاقل چاچا ڳجهارت تنهنجي ٿيندي وڃي. اچن ڏي سائين اچن ڏي. بيهو سائين. پکي ۽ پکياڻي، پکي جي پار، سچو ٻول قرار، پکي منجهه پاڻ سين. پکي ۾ هل سليمان. پکي ۾ تون ڳول ڳول. پکي ۾ ڳول. پکي، ڪانگ، ڪڪڙ، ڪوئل، ڪوئا، مار، ڪونز، ڪانڌ، ڪبوتر، لال، ڪڻشي، ڪڪي، ڪڪڙاٽ، ڪينائي، ڪٻر، ڪاٺ، ڪٽو، ڪٻاڙي، ڪاروڪر، ڪنات، ڪڙڪٽ، ڪائو، ڪيها، ڪيڻاٽيون، هيسي، چانا، سر، بصر، مور، مرگهه، متا، ملار، اوٺار، آڙي، ابابيل، لڄر، مڪ، بول، مڪ، منو، ليلا، هيڙا، حدود، وين جا ولر، گهما، متا، ڳجهه، ڳيرو، ٻاڙ، ٻاٻيو، چڙيون، ڪن، چر چر، گگهه، گرڙ، گڏا، رت. ڀڄي پئي. واه شابس شابس سليمان يت شابس. پڪي ته تري ڏيو ڏاڍي سٺي ڳجهارت چڱي آهي. شابس ٻنهي کي جوڙيندڙ ڏيندڙ کي. پکي ۽ پکياڻي پکي جي پار سچو ٻول قرار پکي منجهس پاڻ سين. جڏهن سهڻي درياء ۾ درياء ۾ گهڙي ته تڏهن سرتين منع ڪئي ته ٻڏي ويندينء پر سهڻي چيو جي منهنجي سچي نيت هوندي ته ڪڏهن ڪين ٻڏندس. پکي ۽ پکياڻي پکي جي پار، سچو ٻول ڪراڙ پکي منجهس پاڻ سين پکي هڪڙو گوڪ ٻيو منگ پکي جي تار، سچو ٻول ۽ سون پکي سهڻو ۽ سار سو. ته پکي ۽ پکياڻي پکي جي پار، سچو ٻول ڪراڙ پکي منجهس پاڻ سين جي گهڙي گهڙو هٿ ڪري هو تري منجهه تار، پوء سچو ٻول ڪراڙ ته سهڻي ملدي ساڙ، پوء سهڻي ملدي ساڙ. واه سائين واه ڳجها ته سٺي آ عاقل سائين. پکي تان ٽري ڳجهارت ڏيو. نبو خان ڳجهارت تو جي ٿيندي وڃي. نواب صاحب توهان جو نمبر آهي. واه سائين واه نواب. رات جو ڪير آهي؟ پکي ڇڏي باقي ڏي جو پکي ۾ چوسي لائيندو. متو آهي. متو آهي ذات جو. چاهي نالا هن مال جي جبل ذات کي جا به نالو ڏي جا ڪنهن سڀ پنهنجا ذاتين کي ڏي جا. واه سائين واه سائين واه بهترين. لبو متو گذار ته ڏيندل. نالي جو. ويئي هلي ڪنهن باقي واه سائين عاقل واه شابس شابس اتان به اچ. اي نالا هن مال جي ڪي جبل ذات کي جا نالو ڏي جا ڪنهن سڀ پنهنجا ذاتين کي ڏي جا نالو. ڏاڍي سٺي ڏاڍي سٺي. هادي جي. مال جي هيڻي جبل جي لڪي ذات جا لنگا نالي جو پرور ڪنهن جي پهچي ذات جا آريچ پنهنجا اڱڻ. واه سائين واه واه سائين ڏاڍي سٺي. اي نالا هن مال جي ڪي جبل ذات کي جا نالو ڏي جا ڪنهن سڀ پنهنجا ذاتين کي ڏي جا. ته هادي هن هيڻي کي لڪيون سڀ لنگهائج، پوء پرور اتي پڄائج ته اڱڻ واري ٿئي. واه سائين واه واه سائين. ڏاڍي سٺي. ٻي جوڙو ڪر. نبو خان جوڙو ڪر. متوا جوڙو ڪر. جهڙي به ڏينهن جوڙو ڪر. نندي تون نار ٿي تڏهن توکان هوت وهه سر تنهنجو ڳالهائڻ آهي. چل ندي تون نار ٿي تڏهن توکان هوت وهه چل نه ادين گهوڙي کپا جي تو نه ڪي تڏهن هوت وهه ته چل نه ادين اڙ هندو دريا جي تو ڪي تڏهن توکان هوت وهه چل نه ادين ڇڏي ذاتين پنهنجي ڇڏي تڏهن ڏي مون ڪاٺ جا واه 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 ڇا چئي؟ مري پئي واه سليمان واه ٻئي نوڙي صاحب به جوڙي وڌي واه واه سٺي شال ڪر. گذار ته ته نندي تون نار ٿي تنهن توکان هوت ويا ڪوڙي کڦا جي تو نه ڪي تنهن توکان هوت ويا چه نه ادي ته هندو دريا جي تو ڪي تنهن هوت ويا چه نه ادي جڏهن ذاتين پنهنجي سڏي ڏٺي تڏهن ڏي مون ڪاٺ جا ويا نندي ڪاري نار ڀوري گهوڙي جي هلي، کپا جي ملي، گهوڙي جي ڳلي، هندو جو رام، درياء جو آرام، ذات جا ٻروچ، پنهنجي لڄ، ڪاٺ جو منهن، در. چه ڪاري تون ڀوري ٿي، تڏهن تو کان هوت ويا. چه نه ادين اڙي هلي ملي، تو نه جلي ڳلي، تڏهن تو کان هوت ويا. چه نه ادين اڙي رام ڇڏي، تو آرام کي، تڏهن تو کان هوت ويا. چه نه ادين جڏهن ٻروچن پنهنجي لڄ ڇڏي، تڏهن ڏيئي منهن در ويا. آء اسان وتان. آء اسان وتان. متو پريان نه ويو اسان وتي وري آيو. هو اسان جي سائين اسان جي پاڙي جو اسان تي وڌو اچي ٿو. جي آخرت جي ڳجهارت ٿيندي وڃي. پٽو پير ڀري، عضبي سڏ ڪري، الا ائين ڪري، ڳنڍ ملاڙي جيڏيون. واه واه. جي پارئون سڏ ڪري. لوڙي کي ڪر گڏهه جڙي وڃي. لوڙي واه لوڙي جوڙي وڌئي. قابل لوڙي. پٽو پير ڀري، عضبي سڏ ڪري، الا ائين ڪري، ڳنڍ ملاڙي جيڏيون. پٽ ٻيٽو، عضبي جو ڪپار. ڳنڍ جي هڙ. عضبو آ. پٽئون پير ڀري، عضبي سڏ ڪري، الا ائين ڪري ڳنڍ ملاڙي جيڏيون. چه ٻيٽئون پير ڀري، ڪي پارئون سڏ ڪري، الا ائين ڪري سهاڙ ملاڙي جيڏيون، سهاڙ ملاڙي جيڏيون. ڏاڍي چڱي آ ڳجهارت ڏاڍي سٺي. نوجون گاهه ۾ نرنا ڏٺو ڪٿي؟ ٻه ٺپي پوري ٿي وئي تي. وري اٿيا. لوهه گاهه ۾ ڪٿي نرنا ڏٺو. مهار ڪٿي ڏٺي؟ سهاڙ ڏٺي ڪي ميهار ڏٺو؟ مري پئي ميهار تي. واه سليمان واه. لوهه گاهه ۾ نرنا ڏٺو. لوهه جون ڪنڊيون گاهه ڪان نرنا ميهار. سرتين کي پڇي ٿي، لوجيون گاهه ۾ ڪٿ نرنا ڏٺو، چي ڪنڊيون ڪانء ۾ ڪٿ منهنجو ميار ڏٺاڻي. واه واه ڏاڍي سٺي. نبو الائي نبو نبو سٺي وڏيون هو هو وجهي ڪر. ادا آئون ريڍاري آهيان وري مارئي کي ڌاري ٿيان ٿو. هائو. نه نه سسي ملي تون ته ٻڌاء ائين کلي ۾ کل جو ٻه شبد کپي. ماري چيو عمر دا نال نامن منجا آيس پيا ڪال ميان نال نامن منجي جي سڪي تو جال ميان نالن تي کاڄ جا پڪائي مون کاڌا ڪال ميان اڳي تو ڳو پر ڪپڙي ڪري عمر سومرا. واه نبو واه واه نبو واه. ڪنن ڪنڊن وٽ آيس ڪال ميان. بس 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 نالي جو هڪڙو ڪيڙ ٻيو ڪنڊو نالي جو مٺو ٻيو ميوو. واه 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 اڪيلو واه ڀڄي وتئي. کاڄ جا ميان ڳهي جي لال ڪپڙي جي ڪاري ماري عمر کي چئي عمر ادا نال نامن منجا آيس تي ڪال ميان نال نامن منجي جي سڪي تو جال ميان نالن تي کاڄ جا پڪا اي کاڌا مون ڪال ميان اڳي تو ڳهو پر ڪپڙي ڪري عمر سومرا اڙي عمر ادا ڪهڙن ڪنڊن منجا آيس تي ڪال ميان مٺن ميون لمن جي سڪي تو جال ميان مينهن تي ميها پڪائي مون کاڌا ڪال ميان اڳي تان لال ڪاري ڪري عمر ڏاڍي سٺي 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 واه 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 واه. ڏاڍي سٺي ڏاڍي سٺي سائين. هلي هلي. ڏي سليمان کي ڏي. مڇي پوک جي ڪهي ڪان هئي، ذات نالي هئي ڪان، پوء عورت ٿئين ڪيئن سسئي تون. مڇي پوک جي ڪهي ڪان هئي، عورت نالي هئي ڪان، پوء تون ذات ڪيئن ٿئين سسئي. اچ پاتي پڳي. عورت وسندي، عورت جيئندي. مڇي جي ڏائي ڏائي مڇي جي گوري مڇي تو ٿر نٿي جيڪا عورت جي ماء نٿي چئي ماء سانڍي روپ آهي. بچي پئي. پالي کي سانڍي ڪچي جائي. مڇي پوک جي ڪهي ڪان هئي، ذات نالي هئي ڪان، پوء عورت ڪيئن ٿئي سسئي. مڇي ڪلئي ڪلئي موڪلاڻي موڪلاڻي. پوک جي ڪچي ڦڪي ته ڪئي. مري پئي واه نبو خان واه ڪچي تي مري پئي بهترين واه واه. مڇي جي پڇي پوک پڪي، ذات جا آري، عورت لئون. هتي مڇي پوک جي ڪئي ڪانه هئي، ذات نالي هئي ڪانه، پوء تو عورت ڪيئن ٿئي سسئي؟ جو پڇي پڪ تو ڪئي ڪانه هئي، آرين اجايت هئي ڪانه، پوء تو لاهون لڌين ڪيئن سسئي؟ واه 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 ڏاڍي سٺي. هلائي سليمان آلي پوٽا ڪر جوڙو ڪر جوڙو ڪر ڪر سليمان جوڙو ڪر. ٻڌاء ته گهڻو ٽائيم هيئن ٿا لهي وڃن يار تو ڀليون ته ڀليون پر لهيو وڃن لهيو. اچڻ ڏي سائين اچڻ ڏي. اچڻ ڏي چالو آهي چينل. اکر لوهه ٻولي ذاتين ۾ عضبي جا. اکر ٻولي. اکر لوهه ٻولي عضبي ۾ ذاتين جا. سيرائي سل جوري ۾ چيتن کي هل آڳر تي هلائي ڀڄي پئي. سيرائي سل جوري ۾ چيتن کي. نه ان رس کان ٻاهر آهيان ڀڄي ته پاء نه ڪريان. سسئي چارئي ڀيرين جو خوشخبري ڪيون، حال احوال ڪيون ته سڀ ڪو پنڊ جا سور رنيون. تڏهن سسئي چيو، ادڙي ٻي نالن جي حاڪم آئون اياز تري مومل چيو، نرنا پنا شهر ۾ منهنجو روح ناهي راز تري ٻاري چيوس ٻج ڪاٺ رتن ۾ چمن جون ڇڪينداس تري سهڻي چيوس ٻي ونديا گاهه مڇي نرنا. واه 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 اڪيلو واه. نبو هلائي. هي گجرات چڙهندي هو ڪچوري ۾. اديڙي ٻي نالن جا ڪم آئون يا نالي بنا شهر ۾ روح ناهي راز هجي ڪار سن ۾ چمن شڪنديا اس ۾ وينديا گاهه مڇي نرنا. چمنيون پٽيون چئي پٽيون ڇڪينديون. مري پئي نبو ڀڄي وڌي نبو ماري وڌي. اديڙي ٻي نالن جا ڪم آئون يا نالي بنا شهر ۾ منهنجو روح ناهي راز هجي ڪار سن ۾ چمن شڪنديا اس ۾ وينديا گاهه مڇي نرنا. نالو هوت بلوچ حاڪم جو باب نرنا راڻو شهر ڪاڪ ڪاٺ جو مردي رچي رچي مٽ چمن جي ڇوهي عضبي تري گاهه نر نرنا ميار مڇي سوني عضبي تري. ٻي نالن جا ڪم آئون يا نالي. ناهي راز هجي ڪا سنڌ ۾ چمن ڇڪيندي عضبي ويندي گاهه مڇي نرنا. سسئي چيو سرتين جو هوتن ۽ بلوچن جي باب آئون هيا تڏهن مون کي ڇڏي ويا سوني چيو راڻي بنا ڪاڪ ۾ اڄ منهنجو روح ناهي راز ته مارئي چيو مندياڻيون پائي ماٽن ۾ ڇوهيون وڃي اباڻن ۾ ڇڪيندياس سهڻي چيو تري آئون ويندياس پوء سهڻي نڙ ميهار جو پوء سهڻي نڙ ميهار. واه واه ڏاڍي سٺي. شابس سليمان.